زرمبش۔ مرچی چارشنبے، 24 اگست، سال 2022 ایں۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ مناں گوں روچ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ ما پر ایمنیں جہد کنیں، وت آزار ورگائیں، بلے دگہ کس ءَ آزار دئیگ نہ لوٹیں۔ شال نندانک۔ مشکے ءَ پاکستانی لشکر کسان کسانیں زہگاں پہ پیشی ءِ نیمون ءَ وتی بنجل ءَ لوٹائینگ ءُ دلسیاہ کنگ ءَ انت۔ ما گوں مردمی اگبالانی ادارہاں دزبندی کنیں کہ ماسٹر یوسف خان ءِ آجو کنگ ءَ مئے کمک ءَ بکن انت۔ کہول۔ شال، بلوچستان ءَ بشی توپانیں ہوراں بیران بوتگیں مردمانی کچ 230 ءَ سر بوتگ۔ شال داں کراچی مزنیں شہدگ یک رندے پدا بند کنگ بوتگ۔ نال ءَ دگ ویلے ءَ جنینے بیران ءُ زہگ ءُ جنیناں ہوار ہشت مردم زدگ بوتگ۔ یوکرین ءَ روس ءِ ارش ءَ 9000 یوکرین ءِ لشکری کارمند مرتگ۔ سرجمیں ہالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ شال، زیارت ویل ءُ زورانسری بیگواہی ءِ بگیری ءَ ریڈ زون ءَ گورنر گس ءِ دیم ءَ نندانک ءَ نشتگیں زورانسری بیگواہیں مردمانی کہولاں وتی یک ہواریں درشانی ءَ گوشتگ کہ ما پر ایمنی جہد ءِ رد ءَ زہرشانی کنگ لوٹیں۔ ما گوستگیں 35 روچ ءَ پر ایمنی ءِ رد ءَ ادا زہرشانی ءَ نشتگیں۔ ادا داں انوں یکے شیشگ نہ پرشتگ۔ ما چہ سالاں وتی مردمانی بیگواہی ءَ گوں گرانیں درد ءُ گماں زند گوازینگ ءَ ایں۔ مارا درد ءِ مارشت است کہ ما دردانی تہا زندگی گوازینتگ۔ ما دومی مردم ءَ چون آزار دات کنیں؟ آیاں گوشتگ کہ ما گوستگیں روچ ءَ پہ وتی لاچاری ءَ دگ بند کرتگ، گڑا شہری مئے لاچاری ءَ سرپد نہ بیتگ انت ءُ مئے گوما کمک نہ کرتگ۔ آیاں پہ زورانسری مئے کسانیں زہگ ءُ پیریں جنین پرپٹ ءُ گاڑیانی سرا لگت دیگ ءِ جہد کرتگ ءُ پہ زورانسری دگ پچ کنگ لوٹتگ۔ مئے چہ بنداتی روچاں ہمے جہد بیتگ کہ ما پر ایمن بہ بئیں ءُ دیما ہم پر ایمن بہ بئیں۔ آیانی گوشگ انت کہ مارا زاہ بد گوشگ بیتگ، مئے ہمک پر ایمنیں زہرشانیانی سرا زوراکی کنگ ءِ جہد بیتگ، بلے پولیس ءَ جاورانی گرودار کنگ ءَ یا مئے گوما کمک کنگ ءَ ابید بس اودا نشتگ ءُ ندارگ کرتگ۔ کہولاں گوں شال ءِ تیوگیں شہریاں دستبندی کرتگ کہ مئے درد ءُ گمانی مارگ ءِ جہد ءَ بہ کن ات۔ ہمے بہ جیڑ ات کہ شما پہ چار ادارہاں دگ ءِ بند کنگ ءَ چنچو دردیگ بیت ئے، بلے ما چہ گوستگیں یک ماہے ءَ ادا ننداک جتگ ءُ نشتگیں، مئے زند گوں چونیں درد ءُ اندوہاں گوزگا انت۔ مشکے، آواران ءِ ہند مشکے ءَ گوستگیں یک ہپتگے بیت کہ پاکستانی لشکر ءِ زوراکی برجاہ انت۔ شہیدانی زہگ ءُ سیاداں بے میار دلسیاہ کنگا انت۔ مشکے ءِ جاہمنندے ءَ وتی نام پدر نہ کرتگ ءُ گوشتگ کہ گوستگیں سئے روچ بیت پاکستانی لشکر ءُ ہندی کشندہ ٹولی ءِ کارمند مشکے ءِ ہند پروار ءَ شہید اللہ بخش پنام گوہرام ءِ دو کسانیں زہگ، 10 سالیگی سمیع اللہ، 8 سالیگی بلال احمد ءُ آیانی نزیکیں سیادے 14 سالیگی شبیر احمد ءُ رسول بخش ءَ پیشی گرگ ءِ نیمون ءَ گجر ءِ بنجل ءَ لوٹائینگ ءُ دلسیاہ کنگا انت۔ آیانی نزیکیں سیادے ءِ گوشگ انت کہ مارا چہ پاکستانی لشکر ءُ آئی ءِ باڑی کشندہ ٹولی ءِ کارمنداں پہ وتی اے کسانیں زہگانی ہواری ءَ پہ آدگہ نزیکیں عزیزاں ترس انت کہ پاکستانی لشکر ءُ آئی ءِ باڑی کشندہ ٹولی ءِ کارمند جانی تاوان دینت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی لشکر بے میار ءَ مئے کسانیں زہگاں پہ پیشی گرگ ءِ نیمون ءَ وتی بنجل ءَ لوٹائینگ ءُ دلسیاہ کنگا انت۔ گوستگیں سال ءَ مئے نزیکیں سیاد 10 مردم ءَ گیش پاکستانی لشکر ءَ بے میار ءَ شہید کرتگ ءُ مئے مردمانی بازیں گسے مان داشتگ۔ آئی ءَ وتی گپانی گڈی ءَ گوشتگ کہ ما مدام پاکستانی لشکر ءِ زوراکیانی نشانگ کنگ بیگا ایں۔ مئے مردمانی بے میار ءَ شہیدی ءُ گسانی ماندارگ ءَ ابید مئے کسان کسانیں زہگ پہ پیشی گرگ ءِ نیمون ءَ بنجل ءَ لوٹائینگ ترسینگ ءُ تنگ کنگ بیگا انت۔ ما چہ پاکستانی لشکر ءُ کشندہ ٹولی ءِ مدامی زوراکیاں انچش دلسیاہ بیتگیں، نزانیں کجا برویں۔ کیچ، 8 سپٹمبر 2014 ءَ چہ تربت ءَ زورانسری بیگواھیں ایس ایس ٹی ٹیچر ءُ نیشنل پارٹی ءِ کارکن یوسف ہان جاھمنند جمک گورکوپ ءِ کھول ءَ پہ آئی ءِ سلامتی آجوئی ءِ لوٹ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ زورانسری بیگواھیں ایس ایس ٹی ٹیچر یوسف ہان ءِ گونڈیں جمک گورکوپ ءِ جاھمنند انت۔ نیشنل پارٹی ءِ کارکنے۔ آئی ءَ 8 سپٹمبر 2014 ءَ چیریں ادارہ ایم آئی ءِ کارمنداں چہ سینما چارراہ تربت ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ، انگت بیگواہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ایس ایس ٹی ٹیچر ءُ نیشنل پارٹی ءِ کارکن یوسف ہان ہما وھد ءَ آوار جنگ بیتگ کہ نیشنل پارٹی ءِ سرکماش ڈاکٹر مالک بلوچستان ءِ سروزیر بیتگ، بلے بلوچستان ءِ وتگڑیں مزن وزیر ءَ پہ وتی کارکن ءِ آجوئی ءَ ہچ وڑیں گامگیج نہ زرتگ کہ انگت بیگواہ انت۔ کھولاں گوشتگ کہ ما گوں مردمی اگبالانی تیوگیں ادارہاں دستبندی کنیں کہ ماسٹر یوسف ہان ءِ زوت ءَ چہ زوت آجو کنگ ءَ مئے کمک ءَ بہ کن انت۔ مارا کھول ءَ چہ اے گرانیں گم ءِ سرا دور کنگ ءِ حق بہ دینت۔ شال، بلوچستان ءِ جتاھیں جاھاں بشی توپانی ہورانی سوب ءَ دگہ پنچ مردم بیران بیتگ۔ کل بیران بیتگیں مردمانی کچ 230 ءَ سر بیتگ۔ بنشون ءِ رد ءَ بلوچستان ءَ 230 مردم ءِ بیرانی ءَ ہوار 26,000 گس لمبتگ۔ بازیں جاھاں پہ روگ ءُ آھگ ءَ راہ ءُ دگ بند انت کہ ریل ءُ گاڑی سپر کنگ ءَ نہ انت۔ سرکار چہ راہ ءُ دگانی پچ کنگ ءَ بے سوب بیتگ۔ اے ناگیگی جاوراں توپانی ہوراں دگانی بند بیگ پہ مردماں مزنیں جنجالے جوڑ بیتگ۔ بشی ہورانی تباہ کاریاں مردم جتاھیں نادراھیانی آماچ انت۔ پی ڈی ایم اے ءِ رد ءَ اے توپانی ہوراں بولان، شال، ژوب، کیچ، دکی، ہزدار، کوھلو، مستونگ، ہرنائی، قلعہ سیف اللہ ءُ سبی گیش سانمند بیتگ انت۔ جتاھیں ویل ءَ 98 مردم زدگ بیتگ، 18 پل پرشتگ ءُ داں 710 کلومیٹر ءِ شاھدگ تاوان بیتگ انت۔ شال، بلوچستان ءَ توپانی ہورانی گوارگ ءَ پد شال ءُ کراچی ءِ مزن شاھدگ یک رندے پدا پہ روگ ءُ آھگ ءَ بند کنگ بیتگ۔ مستونگ ءِ کمک دمگدار سلطان بگٹی ءِ رد ءَ لسبیلہ دمگ ءَ یک رندے پدا ترندیں ہورانی گوارگ ءَ ہار انت ءُ چریشی ءِ سوب ءَ شال ءُ کراچی ءِ مزن شاھدگ پہ ہرچ وڑیں روگ ءُ آھگ ءَ بند انت ءُ اے راہ ءَ روگ ءُ آھگ معطل انت۔ آئی ءَ گوشتگ کہ چہ شال ءَ کراچی ءَ سپر کنوکیں مساپر بس، مالکشی گاڑی ءُ آدگہ کسان ءُ مزنیں گاڑیاں پہ سپر کنگ ءَ ھال دیگ لوٹاں کہ شال ءُ کراچی ءِ مزن شاھدگ ءَ سپر کنگ ءَ پاریز بہ کن انت، دانکہ آ دگہ جنجال ءُ جیڑہانی دیمپان مہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ یکشلیں ہورانی گوارگ ءَ مزن شاھدگ سپر کنگ ءِ وڑا نہ انت۔ دستبندی انت گوں ٹرانسپورٹرز ءُ لس مردماں شال ءُ کراچی ءَ سپر مہ کن انت۔ نال، گریشگ ءَ روکیں پیک اپ گاڑی یے چپی بیتگ ءُ جنینے بیران ءُ زاگ ءُ جنین ءَ ہوار ہشت مردم زدگ بیتگ۔ بیران بیتگیں جنین ءِ جون ءُ زدگ بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراھجاہ ءَ برگ بیتگ انت۔ زدگ بیتگیں مردماں دو مردم پہ گیشیں درمان کنگ ءَ ہزدار ءَ دیم دیگ بیتگ انت۔ کیپ، یوکرین ءِ سرا ہمے سال ءِ پروری ءَ روس ءِ ارش ءَ پد کم ءَ چہ کم 9000 یوکرینی لشکری کارمند مرتگ۔ جہانی رسانکدر ءِ ردا یوکرین ءِ لشکری کماندار ان چیف ایلری زلونی ءَ یوکرین ءِ آجوئی ءِ سالروچ ءَ پیش گوشتگ کہ پہ یوکرین ءِ زاگاں اے گپ ءِ جیڑگ ہژدری انت کہ آیانی پت جنگ ءِ تہا مرتگ انت۔ آیانی تہا 9000 راجی بامرد ہوار انت کہ آ ہمے جنگ ءَ جنگ بیتگ انت۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔